واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا۔ عن عبد الله بن مسعود رضي الله عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم: طوبى لمن رآني وطوبى سبع مرات لمن لم يرني۔ سبحان اللہ، سبحان اللہ۔ درود شریف باقی سارے دوست پڑھسو۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ موضوع بیان کرݨ توں پہلے ہک بزرگ گزرے ساݙی جماعت وچ، مولانا نور محمد، مولوی نور محمد، انہاں دا تخلص ہئی کہتر۔ مولوی نور محمد کہتر۔ کہتر۔ جتوئی توں علی پور ونڄو، اڳوں سبائے آلا ہے، سبائے آلے توں روڈ نکلدے جھگی آلا۔ اتھے انہاں دا مزار ہے، میں گناہگار کئی دفعہ عرس تے ڳیاں۔ مولانا نور محمد کہتر میلاد النبی دے حوالے نال جیڑھے چند مصرعے لکھن، برکت واسطے میں او پڑھداں پہلے پہلے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ او فرمیندن، نور جیندے توں تھیا پیدا جہاں او کون ہے؟ نور جیندے توں تھیا پیدا جہاں او، اچا اچا، او کون ہے؟ ہا نبی جیڑھا جݙاں آدم نہ ہا او کون ہے؟ ہا نبی جیڑھا جݙاں آدم نہ ہا او، اور نہ کہیں پڑھدا ݙٹھا، نہ لکھدا ݙٹھا وت کہیں۔ تہاݙا میݙا نبی کہیں استاذ کول پڑھیا نہیں۔ حضور قبلہ پیر صاحب، حضور علیہ السلام دا ہک ناں ہے امی۔ امی اونکوں سݙیندن جیڑھا کہیں کول پڑھیا نہ ہووے۔ نہ پڑھݨا باقی مخلوق واسطے عیب ہے، لیکن ساݙے نبی دی عظمت اجاگر تھیندی ہے۔ نہ نبی سئیں کہیں کول پڑھین تے نہ ساری زندگی کہیں ساݙے نبی کوں لکھدا ݙٹھے۔ یاد رکھو، جیڑھا نبی خود کہیں کول نی پڑھیا، آکھو سارے جڳ کوں ہوں پڑھا چھوڑے، سارے جڳ کوں۔ نہ کہیں پڑھدا ݙٹھا، نہ لکھدا ݙٹھا ہا وت کہیں۔ اے درس جیندے توں وی ہر کوئی پڑھ ڳیا او کون ہے؟ درس جیندے توں وی ہر کوئی پڑھ ڳیا او۔ آخر اچ لکھدن، میں تفصیل اچ اے نعت دوبارہ تے ہے پئی۔ آخری جملہ او فرمیندن کہ ترا بعد از خدا میݙا نبی سلطان ہے۔ سبحان اللہ۔ کہ ترا بعد از خدا میݙا نبی سلطان ہے۔ او جو ایندا ہمسر ہووے، ݙیوو ݙکھا او کون ہے۔ جو ایندا ہمسر ہووے، ݙیوو ݙکھا او۔ درود شریف پڑھسو ہک واری سارے۔ نہایت ہی واجب الاحترام پیر طریقت رہبر شریعت حضور قبلہ سید زادہ والا شان قبلہ پیر غلام مرتضیٰ صاحب عرف سڄݨ سئیں دامت برکاتہم العالیہ۔ سارے ڄاݨدے وے، حضرت صاحب دا تعلق اوں عظیم گھرانے نال ہے، اوں عظیم آستانے نال ہے۔ اور حضرت صاحب اوں کامل اکمل بزرگ دی اولاد ہن، خواجہ خواجگان حضرت خواجہ محمد خدا یار پیر، اچا رحمت اللہ۔ حضرت خواجہ خدا یار رحمت اللہ علیہ جیڑھے پاسے نظر فرماون ہا نا، مولویاں دے وعظ وچ اتنا اثر نہ ہا جیڑھا انہاں دی نظر دے وچ اثر ہے۔ یاد رکھو، اہل علم ٻیٹھے ہو، اولیاء کرام دا مقام کیا ہے؟ میں موضوع والے پاسے وینا۔ قرآن وچ موجود ہے، بندہ قتل تھیا پئے تے قاتل نہیں پئے ملدے۔ تے اللہ دا قرآن آہدے قتل کرݨ والا ہی سکا بھتریجا ہا، سکے بھتریجے چاچے کوں قتل کر چھوڑیا۔ چاچے دی اولاد کوئی نہ ہئی۔ تے بھتریجے آکھیا، میں انتظار ودا کراں، رات کوں قتل چا کیتوس، اوندی لاش ٻئے موضع چ ونڄ سٹوس۔ اللہ دا قرآن آہدے، قتل وی رات کوں خود کیتوس، سویرے پیرا کھرائی آپ چاتوس۔ اللہ فرمیندے، وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ۔ توجہ فرماؤ۔ موضع آلے کٹھے تھی کے موسیٰ کلیم اللہ دے دربار وچ آئے تے آکھیونے، مہربانی فرماؤ، دعا فرماؤ، اللہ ساݙی مشکل حل فرماوے تے جیڑھا اصل قاتل ہے، اللہ او قاتل ملاوے۔ کیونکہ او بھتریجے سارے موضع کوں ملوث کیتا۔ اللہ فرمیندے، فادارأتم فیہا، آکھیوس توں قاتل ہے، توں قاتل۔ بندے موسیٰ کلیم اللہ کول آئے، عرض کیتونے، ساݙی مشکل حل کرو۔ تھوڑی دیر توجہ نال سݨو۔ موسیٰ علیہ السلام فرمایا، وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً۔ موسیٰ علیہ السلام آکھیا، جے قاتل لبھݨے وے تاں ڳاں کوہو۔ کیا کرو؟ ڳاں کوہو۔ قبلہ پیر صاحب، انہاں آکھیا نبی دھی دے مذاق کریندے۔ انہاں دے جملے ݙیکھو، قالوا أتتخذنا هزوا، توں ٹھٹھا کریندیں، اساں آہدے ہیں قاتل لبھے، توں آہدیں ڳاں کوہو، قاتل دا تے ڳاں دا کیڑھا جوڑ ہے؟ اللہ دے نبی آکھیا، قال أعوذ بالله أن أكون من الجاهلين۔ فرمایا اوئے، مذاق کرݨا جاہلاں دا کم ہے۔ میں اللہ دا نبی ہاں، میں مذاق نہیں پیا کریندا، میں تہاکوں اللہ دا حکم پیا سݨیندا۔ ڳاں کوہو۔ اچھا، توجہ کرو۔ انہاں آکھیا، ڳاں تاں کوہوں تے قاتل کیویں ملسی؟ اللہ دے نبی آکھیا، جیڑھی ڳاں میں کوہاوݨی ہے، او عام بندے دی ڳاں نہیں، نہ او ملک دی ڳاں ہے، نہ چودھری دی ڳاں ہے، نہ امیر وزیر دی ڳاں ہے، او ہک اللہ دے ولی دی ڳاں ہے۔ او ولی دی ڳاں ہے، اوں ڳاں کوں ذبح کرو۔ فقلنا اضربوه ببعضها، اوں ڳاں دی ہک ٻوٹی کپو، میت کول، مردے کول گھن ونڄو۔ ولی دی ڳاں ہے، اوں ڳاں دی ٻوٹی دی تاثیر ہے، جݙݨ مردے کوں لڳسی، مویا زندہ تھی ویسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ قرآن آہدے، يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون۔ لوگ ودے آہدن نبی ولی کیا کر سڳدن؟ اللہ دا قرآن آہدے ولی دی ڳالھ بعد وچ کر، پہلے اللہ دے ولی دے ملک وچ جیڑھی ڳاں ہئی، اوں ڳاں دی عظمت تاں سݨ۔ فرمایا، جنہاں دی ڳاں دا اے مقام ہووے، انہاں دی نگاہ دا کیا شان ہوسی۔ اے واقعہ بڑا طویل ہے، حافظ صاحبان ٻیٹھے۔ انہاں پچھیا، قالوا، اے یکے جو قالوا ادع لنا آئے کھڑن، اے انہاں دے سوال ہن۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي۔ اے موسیٰ کلیم، اپݨے رب کنوں پچھ ݙے، او ڳاں کیہو جئی ہووے۔ ول انہاں آکھیا، إن البقر تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون۔ توجہ کرو، مختصر میں اپݨے موضوع دی جو اتنا عرض کرینا، او ڳاں ہک اللہ دے ولی دی ہے۔ قرآن آہدے، او اللہ والا جݙاں مرݨ پیا نا، اوندا پتر ہکو ہا، معصوم ہا۔ اے ڳاں وچھی ہئی، ایں ڳاں کوں چھوڑیوس روہی اچ، جنگل اچ، چولستان اچ۔ آکھیوس، اللہ سئیاں، اے ڳاں تیݙے سپرد۔ اچا ٻولو، اے وچھی، مولا، اے وچھی وی تیݙے سپرد، تے جیڑھا میݙے مرݨ توں بعد یتیم تھیسی، اے میݙا معصوم پتر وی تیݙے سپرد۔ اللہ سئیاں، جݙݨ ڳاں جوان تھیوے، ڳاں وچھی مکمل ڳاں بݨ ونڄے، کرم فرماویں، ایندے وچ برکت عطا فرماویں، میݙے یتیم ٻچڑے کوں رنگ لاویں۔ اتھائیں قرآن پڑھ کے ݙیکھو، قرآن آہدے اماں بابے دی دعا ای قبول ہے، جے اماں بابا بد دعا کرے، او وی منظور ہے۔ علماء کوں پچھو، تقدیر دیاں ترے قسماں ہن۔ ݙو تقدیراں بدلدین نگاہ نال، دعا نال، صدقے خیرات نال۔ تریجھی تقدیر نی بدلدی کݙاہیں۔ لیکن جیڑھی تقدیر نی بدلدی، محدثین لکھدن، ماء دی دعا نال اوہی بدل ویندی۔ جݙݨ ماء دعا کریندی ہے نا، آکھو ماء دی دعا نال نہ بدلݨ والی تقدیر وی بدل ویندی ہے۔ ایں وچھی چھوڑی ہے۔ فرمایا، وقت گزردا رہیا، توجہ کرو، وقت، ٻچہ ہی جوان تھی ڳیا تے وچھی وی ڳاں بݨ ڳئی۔ ٻچہ ماء دا فرمانبردار ہا۔ ماء آکھیا، پتر، پیو تیݙے وچھی چھوڑی آئی، او ڳاں بݨ ڳئی ہے، ونڄ اوہا وچھی پکڑ آ، ڳاں پکڑ آ، تے جیلے اوندا سودا کریں ول میکوں ݙسیں۔ آکھیس، اماں نشانی کیا ہے؟ ماء آکھیا، تیݙی ڳاں دے چمڑے چوں نور دیاں شعاواں نکل۔ بڑی حسین ڳاں ہے، عام بندیاں کوں ݙیکھ کے بھڄ ویندی ہے، لیکن تیکوں جݙݨ دوروں تکیسی، دوڑ کے تیݙے قدم چمیسی۔ ماء آکھیا، تیݙے قدم آ چمیسی، اوکوں گھن آ۔ توجہ کریسو۔ اچھا، ماء آکھیا، ایویں کریں، اوں ڳاں دے اتے کہیں کوں سوار نہ کریں، اوندا سودا ہی نہ کریں، تبادلہ ہی نہ کریں۔ خیر آیا، جنگل اچ آیا، اوں ڳاں دی دید جو پئی، بھڄ کے مالک دے قدمیں ونڄ ڈھٹھی۔ ڳاں دے ہتھ پھیریا، گھن تے ٹریا، انوں شیطان آ ڳیا۔ شیطان آکھݨ لڳا، اوئے جوانا۔ اوں آکھیا، کیا ہے؟ آکھیس، میں تھک ڳیاں، ٻڈھڑا بندہ ہاں، ایہا ڳاں میکوں ݙے، میں ایندے اتے سوار تھیناں، اڳاں میݙیاں ڳائیں چردیاں ودین، تیکوں ہک ڳاں دے بدلے میں 20 ڳائیں ݙے ݙیساں۔ ایں آکھیا، میکوں اماں روکیا ہا جو کہیں کوں سوار وی نہ کراویں، تبادلہ ہی۔ اوں آکھیا، 100 ڳاں ݙیساں۔ ایں پتر آکھیا، توڑے 1000 ݙیویں، میں 1000 ڳاں نہ ݙیکھساں، ماء دے حکم فرمان کوں ݙیکھساں۔ ڳاں پکڑ تے آیا، ماء کوں ݙسیس۔ ماء آکھیا، ونڄ ہݨ سودا کر، پر سودا پکا نہ کریں۔ جݙݨ گھنݨ آلا گھنݨ واسطے تیار تھیوے، توں آکھیں، رک، میں بھڄ کے ماء کنوں پچھی آواں، میں اجازت ݙیساں، ول واڳ ݙیویں۔ اچا آکھو سبحان۔ حضور قبلہ پیر صاحب، ہݨ انوں موسیٰ علیہ السلام آکھیا ڳاں کوں، انہاں آکھیا کیہو جئی ڳاں ہووے، ڳاں دا قد کتنا ہووے۔ ول انہاں قبلہ، انہاں آکھیا نا، قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها، اوندا لون ݙس، اوندا رنگ کیا ہووے۔ قال إنه يقول إنها بقرة صفراء۔ موسیٰ علیہ السلام فرمایا، زرد رنگ ہووے، فاقع لونها تسر الناظرين، ݙیکھݨ والے جیلے ݙیکھن اوں ڳاں کوں خوش کر ݙیوے، او رنگت ہووے۔ جیڑھے موسیٰ کلیم اللہ اوصاف ݙسائے، او یکے ہی ڳاں دے وچ موجود ہن۔ ہݨ اے آندا پئے ویچݨ۔ میں موضوع شروع کرنا، اے ڳالھ آ ڳئی ہے، اللہ دے ولی دی عظمت ݙسݨی ہے۔ ہݨ اے آندا پئے ویچݨ، تے رب آکھیا، جبریل، ونڄ توں گاہک ونڄ بݨ۔ اللہ فرمایا، میں رب امتحان کرینا، یتیم جوان کوں میں رب خود ازمینا۔ میں رب ݙیکھݨا چاہنا، اے پیسہ دو ݙیہدے، دولت دو ݙیہدے، مال دو ݙیہدے، یا ٻڈھی ماء دو ݙیہدے۔ اچھا، خیر آیا، جبریل علیہ السلام گاہک بݨ ڳئے، انسان سے، میاں ڳاں وکاؤ ہے؟ ایں آکھیا، ہاں۔ کتنی پیسے؟ توں ݙس۔ اوں آکھیا، میں ݙیساں 100 درہم۔ ایں آکھیا، کائنا، کجھ ودھ۔ آکھے، 200 درہم۔ ایں آکھیا، ول کھڑ، میں ماء کولوں پچھیا۔ اوں آکھیا، ماء کولوں نہ پچھ، 300 درہم ݙے۔ آکھیس، کوئی نہ، پچھݨ ویساں۔ اوں آکھیا، اوئے 400 گھن، پچھݨ نہ ونڄ، میکوں دیر ہے۔ کائے نہ، میں پچھساں۔ اوں آکھیا، 500 درہم گھن۔ ایں آکھیا، توڑے 5 لکھ ݙیویں، مال نہ تکیساں، ماء دا فرمان تکیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ قرآن آہدے ماء کول آیا، سارا واقعہ سݨایا۔ ماء آکھیا، ونڄ اونکوں آکھ اساں 600 درہم۔ ایں آکھیا، اماں ول؟ ماء آکھیا، جے 600 دے آ ونڄے تاں آکھیں ذری کھڑ، میں اماں کولوں پچھی آواں۔ آ ڳیا۔ ہاں بھئی، پیسے؟ اوں آکھیا، وت؟ میں 600 درہم۔ اوں آکھیا، اے گھن 600۔ ایں آکھیا، ذری کھڑ، میں ماء کولوں پچھی۔ اوں آکھیا، اوئے 700 گھن گھن۔ آکھیس، کائے نہ۔ اوں آکھیا، اچھا، 1000 درہم گھنیں؟ آکھیس، تیکوں اڳے آکھیم لکھ ݙیویں، کوئی نہ گھنساں، ماء دا حکم پورا کریساں۔ ایں آکھیا، ول ونڄ پچھ آ۔ جیلے ماء کوں اے سݨوایوس، قرآن آہدے ماء آکھیا، پتر، تیݙیاں ڳالھیں سݨ کے میں اندازہ لائے، میکوں یقین ہے، اے گھنݨ والا گاہک اتھوں دا نی، اے اتھوں دا ہے۔ ماء آکھیا، اے انوں دا نی آیا ودا، اے انوں آیا ودے۔ بی بی آکھیا، ہݨ اونکوں آکھ، میݙی ماء دھی اے، ݙس، اساں ڳاں ویچوں یا نہ ویچوں؟ آیا، آکھیس، میݙی اماں دھی اے، ݙس، ویچوں نہ ویچوں؟ جبریل آکھیا، مبارک ہے، امتحان اچ کامیاب ہے، اللہ تیکوں رنگ پیا لیندے۔ جئیں اماں بابے دی نوکری، غلامی، فرمانبرداری کیتی ہے، اتھی کامیاب ہے، اتے کامیاب ہے۔ جبریل آکھیا، ہݨ ایویں کر، انہاں دا قتل تھیا پئے۔ موسیٰ کلیم اللہ جیڑھی ڳاں دیاں نشانیاں ݙسائن، او یکیاں ہیندے۔ او بندے آندے پن، تیں ڳاں دی قیمت نی گھننی، بلکہ تیں آکھݨے، ہک پاسوں ڳاں کھڑاؤ، ٻئے پاسوں تلاوڑے سونا رکھو۔ فرمایا، سونے دے برابر تیں ویچݨی ہے، او تیکوں ڳاں دے برابر سونا ݙیسن۔ تیݙے اتے رب راضی ہے، ابا وی راضی ہے، ماء وی راضی ہے۔ تیݙی ہک ڳاں کوں رب رنگ پیا لیندے، تیݙے پیو دی دعا دا صدقہ اللہ برکت پیا ݙیندے۔ اچھا، مارکا ٹردے ٹردے آ ڳئے۔ انہاں آکھیا، فتح محمد، تھک پئے ہیں، مر پئے ہیں، جیڑھی ڳاں ڳولیندے ودے ہاسے۔ اچھا، ٻولو ڳاں۔ ہاں بھئی، وکاؤ ہے؟ جی ہاں، وکاؤ ہے۔ چوکھے پیسے؟ جوان آکھیا، ہک پاسوں سونا رکھو، ٻئے پاسوں ڳاں کھڑیساں، برابر تول تے ݙیساں۔ انہاں آکھیا، توں ہک تولا منگدیں، اساں تاں ݙو واری تول کے سونا ݙیوں۔ ساݙا یکا موضع پریشان تھیا پئے۔ اللہ دا قرآن آہدے، ڳاں گھدونے، ہیں ڳاں کوں ونڄ ذبح کیتونے، ہیں ڳاں دی ہک ٻوٹی کپیونے۔ اللہ فرمیندے، فقلنا اضربوه ببعضها۔ جیلے ٻوٹی کپ کے مردے کول ڳئے، جیڑھا قتل تھیا پئے، اوندے جسم کوں ٻوٹی لائی نے۔ قرآن آہدے ٻوٹی دا لاوݨ ہا، یحیی اللہ الموتی، اوں مردے دا زندہ تھیوݨ ہا۔ ڳاں دے وی ٻوٹی دی تاثیر ہے، میت کوں لڳی ہے۔ آکھو مردہ زندہ۔ قرآن آہدے اوں خود ݙسایا، میݙا قاتل بھتریجا ہے۔ اتھے رب دا قرآن آہدے، جنہاں دی ڳاں دا، جنہاں دی ڳاں دا اے مقام ہے، او اللہ دے ولی دی نظر دی کیݙی وݙی۔ خواجہ نظر جو فرماوے ہا، ہک دید اچ ہندوواں کوں کلمہ محمد دا پڑھاوے ہا۔ اچا آکھو۔ تے ول عاشق ایہو کجھ الاوے ہا، جنہاں دید مدنی محمد تے لئی اے، جنہاں دید مدنی محمد تے لئی اے، انہاں کن ݙنی دی اوئے جندڑی لٹائی اے۔ جنہاں، اچا آکھو سبحان اللہ۔